Welcome تھی ڳیا ساری سنگت کوں میݙے ہک نویں منی ولاگ اچ۔ تے میں ویندا پیاں لیاقت پور، لیاقت پور پہنچ وینداں تے اتھاں عامر بھائی کوں ملداں تے ول اساں نائی کول ویندوں، اتھاں عامر بھائی دا سرخی پاؤڈر تھیندے تے ول اساں سفر تے روانہ تھی پوندوں۔ تے فیروزہ کراس کر تے اساں خانپور دی طرف سدھے تھی ویندوں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ گنے دا سیزن ہے، بس ہر پاسے ٹرالیں تے ٹرالیاں۔ بس ولا ہیں وجہ توں پوری سڑک دے اتے ڈھیر رش ہا، جنہی وجہ توں اساں کافی لیٹ تھئے سے۔ بس ول شوگر مل کراس کر تے اساں خانپور ہک دوست دی شادی تے پہنچ ویندوں۔ اتھاں سارے اساکوں خوش آمدید کریندن۔ گھوٹ کوں ملدوں تے ول پورا وسیب کٹھا تھی ویندے۔ بس ول روٹی کھل ویندی ہے تے روٹی ٻہوں ہی چنڳی ہئی۔ آخر اچ اساں کشمیری چاہ دا مزہ گھندوں۔ بس ول اساں سفر واپسی طرف شروع کر ݙیندوں۔ جیویں عامر بھائی 120 دی سپیڈ تے کار چلیندے، اوویں اساݙا کلمے تے زور تھی ویندے۔ بس ول آخر کار اساں لیاقت پور پہنچ آمدوں تے عامر بھائی آہدے جو میں تہاکوں تہاݙے وسیب چھوڑ آمداں، جندو پیر کمال۔ مزید ویڈیو ݙیکھݨ واسطے فالو کر گھنو۔